یا ایوہ الناس اے خلقو، اے مولیانو، اے طالبانو، دا نوئی یا ایوہ الناس اے خلقو دے موبائلو کی راضی ہوئی دا دا نبی دا قبر خاورا دا ساندی وی بچی او خایا دا دا نبی ویخت دے بوتل کیا چول یو تیقی بل تقی کروڑون روپے پہ اگڑ ادیلو ساندی او خایا دا غزے بادشاہ دا حضرت قبر خواتنی شکتے مال دا غارابیان مولیان نہ تپوس دا سے قسم پابندی لگول لدک نے مصیبت جوڑی زنو شنا دری قبرون کتلی دی چتا دلبارون قبرون ویدہ دی نبی قبر دے دا خواک ابو بکر عمر دا دی اللہ کو کی کیمران تستفلا روڑی دا کیمرے کی فوٹو آغسرے انتر چا پلا روڑی شی کیمرہ یہ رونا ٹول دروگ دی ٹول دروگ دی مسئلو کہ دا نر زامن دی کامیاب دی نور پیدی نائی حق پہ تام دے اخپل کار با کئی دی کہ کٹر کلک خلق دے توحید منون کو کہ دا بلا بچی دی سام تو شوقینی چی دا نبی دا لاس سی شیوینی دا خور بوتل کیا چولے دا دروغ دی دا ویخت دے ایس سندی نشی کہ سند سرشی زمن بچی زمن وینا اپینا قربان سندی نشی اچھ پردے ویخت ہوئے دا نبی ویخت دے بیا ٹنگ شاورتا ہوس تا پردی ویخت تا دا نبی ویخت ہوئی تو شوقینی چی دا نبی دا لاس 100% سند سر ثابت سنخ او گورم محدثین کرام ہوئی ادا کتاب اے شک پکی نشتے دا کا نبی من نازل دیر انہوں شک نشتے وہ خدا لحاظوں کے نشتے اے دیتا گورا کنا مفسرین کرام فرمائی او سڑے ہوئی زی نبی صلی اللہ علیہ وسلم ہو گورم اے رور وہ اے دیتا گورا تا نبی ولید نبی اتق کار کرے دا دا لاس نمو باس دا ہمیشہ تلاوتو نکوا نظر بدیم سمی دیکھ ہمیشہ رس پا کوشش کوا دا دیز دا کول دا دی خودل 100-200 کالو باشی خبری با دا اقل والا ہوکای اچھا چاہتے سر تعلق میں دا شویتو نواق سو نور سوئی دا کاکا پا کسو ہوئی چکم سنور سوئی لیا پا دی نت ویل نشمدی شکی آقا نقل کی انتا کورتا پتلو کے بے پٹو لالار خاندل ہوشوی دی سر تعلقو ساتا تد 500 کال عمر دیومو چکنا ستا قلب پزیوی او اوتی بوتی منوائے اچھا دی سر تعلق نہیں کنا لگ مخی تشی پیو دے سا ابلا شیر سوکی دے سا ببل آختا شیر پس بنور ساکتا شیر سوئی بیا اللہ دیا غرض نمتا سبسا جسر تعلق ساتھ دا یقینی ہو دیکھ شک نشتا دیکھ شک نشتا دا قایتوں جن محمد رسول اللہ دا مبارک اخلی نہیں کی تو تبرکاتو پاسی سے جدین اللوی تبرک مور بس ران اوڑی چاگا منکو دا تبرک تے دیکھو کو نسرشتے نختیشتے شیروکتے صحیح تبرک دارے مر تاکہ وقتب بوتل کے بان کر لے پا کروڑوں روپے دے پہ واغستے پا کروڑوں روپے دے پہ واغستے کتا سزے خور بندکڑی دا چلار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا قبر خور دا پیسول دے کاتا جوڑا کری دے اولیاء دربارنوں میں نظر دے کہ بوتل کشتے بوتل کے چوبوں خواہ کہ ہوئی دا وقت جواندے رے دا خوز جی ہوئی یارور اس دو گیرے نا دا سارنا دے وقت او باسا بوتل براوری دے کہ بھئی دے طالبان او با کیا چاو اخوزو یو دل جنون بوتلو خوزاو کنا گینٹے نا رستو گورا وقت خوزی وقت جواندے رے مانی نا فسانت ثابت شی زمان بدنونا خاندانونا زمان مالونا عزتونا اگا وقتنا قربان اگا نویو وہ صحیح ہے دا دے سڑیا
دا من د سره منونه هغه نوښتو خوځره دلته خوره بوتل کې ده په دې به تمانه جنت ته لاړ شي یارو تا ته بله ووایم اوس په بلې پاټلای باندې ګاډی زمونږ لاړ خو یو ووایم ابی ابن سلول مردار مړ شو دا هغه سړی دی چې د په صدیقه عایشه د زنا او الزام لګول دی اوهو ډېر ضرور سړی تر ننه پې لعنت خلک وي مړ شو زوی دی عبدالله هغه راغی یا رسول الله صلی الله علیه وسلم او دا عبدالله دا ابی ابن سلول چې مرداریږي نو خپل زوی ته وایي زما جنازې له محمد رسول الله ته ووایه چې راشي تا ښه ډېر کړي دي هغه سره تا ډېر ښه کړي دي په کومې خولې وایي خیر بچے مسلمان دے عبداللہ رضی اللہ تعالی وزم وی بابا جی پکم خلی محمد رسول اللہ تا ہوئے ما تسوئے تا کم خکڑی وی تزما بد پریدا عبداللہ تا غتا ہوئے تا زما بد سرکار نشتی زاغا پی جنم راضی با دشمنم دمر یقینو چې محمد رسول الله صلی الله علیه وسلم دسی خوی والا دی خان مرش عبداللہ رضی اللہ تعالی عنہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم زما پلار مرشو او بلیدارا طویلی دی چې محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چې زما جنازہ با محمد رسول اللہ کی او بلیراتا دا وصیت کرے نے کہ محمد تاویا صلی اللہ علیہ وسلم محمد تاویا اخپل چوغا اخپل کمیس راکا چستا کمیس زما کفن شی دمر یقین دے ایمان نرد نبی علیہ السلام فرمائے عبداللہ کہ محمد پا کمیس چوغی ستا دپلار جہنم پا جنت بنی بدلی گی نو اے حیوس وہ زما خدا ہے پا یوسا ورلا یوسا کہ زما کپڑو بانی داغا پا کفن کے دو بانی داغا جہنم پا جنت بدلی گی عبداللہ چرتا نخپکو میدا چغیوس واغندہ ورطا او کہ زما پا جنازی بانی داغا اور پا جنت بنی بدلی گی نو تیاری کہز جنازی لرالم وہی زما خدا پاک دم ربدو نبا وجود سکی خواہ تچتا دبدو ناخوا خونے ہاں دا استاد نبی تعلیم دے حضرت کمیس نہ اوچت تبرک بیرونو حضرت پخپل لاس ورکیرونو پخپل لاس وے عبداللہ یوڑو ورطواغن ابی ابن سلول دا حضرت پا کپڑوں کے تلے دے دنیا میں جنتی رہے اوہ جنازہ تیار شوا راغ نبی علیہ السلام راغ عمر راغ رضی اللہ تعالیٰ عنہ عمر دکھا عمر اسے اس پیچ تا پاسے دلے ہوئے تاوزو منتا دے عمر ایمان ثابت کے ایزا مڑا مورت اللہ نے موبائل کیوں لکل میں تما تخپل پلار ثابت کے چتا دے پلار نا واقعی دد نتا پیدا تخپل نمور میڑے نشی ثابت ہولے تصوید عمر اسلام منے دا قرآن گواہ دے عمر آگا سڑے دے چھ پزمک ہے دے خوخی پارش اللہ خوخی بکواس کے بیمان آوائی عمر اسلام عمروی رضی اللہ عنہ محمد صلی اللہ یا رسول اللہ چاہ جنازے تمخی کی گی یہ عمر معلوم دے رہا تھا معلوم دے دا جدا مسئلہ دا بعضی تاریخی روایت چھ جنازہ والا حضرت کردہ بعضی ہوئی چھ حضرت چھ ورس سے تو جنازہ شیئے ہوا
मंग पके सकार दे कि हजरत कड़ी न मंजूरी जन्नत पे नशितले नो सकौ सरा उमर ख्वाखा कड़ा च दी बीमाना जनाजा नवशवे अर्श मने अल्लाह ख्वाखा कड़ा कुरान पायतुन की दे गवे नाराला हां वला तुसल्ली अला अहदिन मिनहुम माता अबदा वला तकुम अला कब्रे ए पैगंबर ददासी बीमाना मलऊन लानती जनाजा चरते होने की और जनाजा कवल खोकटा खबर दा ददासी बीमाना प कबर पखवा क्यों नदरेगी च खुदाया दा सड़े बाकी दे दुआ तो मुन नदरेगी मनशो ओहो उमर पजमा का खोखई अल्लाह पार्श खोखई भला मौका दा उमर वही या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जमाज रखवाड़ी च मकाम इब्राहिम लाजमंग द गैरती प्लार इब्राहिम ज़ैदे नखद पदी की चमंग दे जे की द्वारका तकड़े नबी अलैहि सलाम फरमाए उमर सो पुर चल्ला रब्बुल इज्जत दा हुक्म नहीं करे न मंगा का इजाजत न बगैर मकाम इब्राहिम मनी दो नफल नशु कोले अल्लाह ची खबर वावरेदा भी उमर ख्वाखड़ी दी मां ख्वाखड़ी दी आयतुन राल वत्तखिजू मिन मकाम इब्राहिम मुसल्ला उन सही मकाम दे इब्राहिम अलैहिस्सलाम और ज़ैद मानजो उस मकबने जमा उमर ख्वाखई बरए ज़क़म नन मलऊन रागे कोई मात उमर ईमान साबित का तमा तखपल दमोर मेड़ साबित का जो वाकई तो ददन लगी दले तो खुद शामी गरीबा पैदावारे अशर जमा शिवे दे खज चढ़ी हो दे शीरी आगे न लगी दले खुद खबर दे तू उमर खबर के बाज को उमर दे रजी अल्लाह ताला अन्हु ओहो सबो होयो मंगला द सहाबा द शान बयानो लो अगर चले न राजी संग बयान को हां अल्लाह इज्जत राजी मा लांडा ताता हुए मा चद चा दारुल उलूम बैतुल्लाह चद चा ज़ैद दिन दिस द कवलो दारुल उलूम बैतुल्लाह उस्ताजी रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम निसाब तालीम कलामुल्लाह इम्तिहान अगस्तुन के ये अल्लाह परचा कम के इम्तिहान अगस्ते दे सहाबा कम परचा पास करे दा अत्तक़वा ताटू कुरान आयतु ने दिस तराणो बैठे उस्ताद रसूलुल्लाह हां निसाब तालीम कलामुल्लाह औ मदरसा दारुल उलूम बैतुल्लाह निसाब तालीम कलामुल्लाह दारुल बैतुल्लाह उस्ताद रसूलुल्लाह निसाब तालीम कलामुल्लाह परचा कमा पास करे दा अत्तक़वा मुमतहिन अल्लाह मां इम्तिहान अगस्ते अगा मां पास करी नन राजी हुई तासु मंग दे ईमान साबित जम मड़ाया दलन जवाब दे पल प्लार माता साबित का जवाब कई तो ददन पैदा है